تمام حاضرین، سادات اور مومنین، لجپال امام حسین علیہ السلام دے پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہن، دعا توں ابتدا ہے کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرمائے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی اس سال دی محنت کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت کوں پہنچاوے۔ جملہ مرحومین اس بستی چناوڑ دے جو دار فانی توں کوچ کر ڳئن، صغیر کبیر، مومنین مومنات، ذکر پاک دا ثواب انہاں دے نامہ اعمال درج فرمائے۔ انہاں دیاں قبراں نور نبوت اور نور ولایت نال منور فرمائے۔ جنہاں جھولیاں سکدین، سائیں دی عظمت دا صدقہ مولا وݙی حیاتی والے ٻچے عطا فرمائے۔ جو بیمار ہن، بیمار کربلا دی عظمت دا صدقہ مولا صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ اس پاک مشن اچ جنہیں دامے درہمے قدمے سخنے جئیں رنگ اچ حصہ ملائے، مولا انہاں دے رزق مال اچ برکت عطا فرمائے۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند۔ بھائی، اُرے آ ڳئے، مصائب پڑھو۔ آکے مصائب پڑھو۔ مصائب آ ڳئے۔ مصائب۔ جی۔ اگر تکلیف نہ سمجھو، جناب دے مزاج گرامی کوں ڳالھ ناگوار نہ گزرے، مہربانی فرمیسو، تھوڑے تھوڑے اڳوں تھی ویسو، تھوڑے تھوڑے اڳوں تھی ویسو۔ نیاز حسین، اڄ دی مجلس اختتامی مراحل داخل ہے، تے دعا منگ کے ویسو، مالک تہاݙا ٹرایا اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرماوے۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ علی دے خالق دا ناں بآواز بلند چاؤ۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ حیدری، یا علی مشکلم بکشا علی۔ بر خوشنودی محمد و آل محمد صلوات۔ چلو، آہدن بھائی، انہیں تے میں فضائل تھوڑا جیہا پڑھداں۔ معراج پئے آہدے وے۔ جی، معراج۔ اچھا۔ ساکوں بندے بھائی انہیں آکھے، تساں مصائب چا پڑھو۔ تساں آہدے ہو تاں میں تھوڑا فضائل ہی پڑھ گھنداں۔ چلو، بسم اللہ۔ اہل سنت، اہل تشیع دا مشترکہ مجمع ہے نا۔ چلو، بسم اللہ۔ بھائی ہوری فرمیندے پن کہ شیعہ تے سنی دا مشترکہ مجمع ہے اور بانی مشترکہ ہے۔ اگر ہک گلدستے دے وچ پھل ݙو رنگ دے ہوون تاں گلدستہ زیادہ سوہݨا ہوندا ہے۔ حیدری، میری ڳالھ سمجھ پئے نا سی؟ اگر ہک رنگ، بسم اللہ، اگر ہک گلدستے دے وچ اگر ݙو رنگیں دے، بس مولا تہاکوں سلامت رکھے، تاں بسم اللہ، میں نوکر ہاں، مولا تہاکوں سلامت رکھے۔ معراج، میلاد، یعنی اے ݙو موضوع ہن، میں تہاکوں بکھارے پڑھدا رہ ڳیاں پورا خمسہ مجالس دا، اے ہکے موضوع تے میں پڑھے، مگر ہݨ چند جملے بھائیاں دے حکم کوں من تے حضور دے نام دے ناں کرینداں اور انہاں لفظاں توں ابتدا پیا کرینداں کہ چلو اتھوں ہݨ میں شروع کراں۔ ہݨ فضائل تھوڑا زیادہ ول تھی ویسے، مصائب کوں کاس لڳ ویسے۔ چونکہ آخری میں کہ شاید پچھلا ذاکر نہ پہنچ سڳے، میں ایں وجہ توں مصائب زیادہ پڑھݨ چاہندا ہم۔ حضور نے فرمایا، جبریل، توں میکوں اپݨی اصلی شکل کیوں نہ ݙکھیندا؟ سلامت رہو سائیں۔ سارے جواب ݙیسو۔ اے حیدری، میری ڳالھ سمجھدے ٻیٹھے وے؟ یعنی رب العالمین نے جتنے بھی فرشتے بݨائے نا، اے ہن سارے نور، لیکن شکل الگ الگ ہن۔ بندے آہدن ہن جو نور تاں ہکو جیہے ہوسن، اے سارے بشر جو ٻیٹھوں ہکو جیہے ہوں۔ ہاں، اے جیویں آپاں بشر ہوں تاں ہکو جیہے کائنا سے، اوہی نور ہن، لیکن ہکو جیہے کائنی۔ ہر ہک دی ولا۔ اور جیڑھے رب العالمین نے فرشتے بݨائے نے، 500-600 سال پراݨے کائنی، 10 ارب سال توں۔ رب العالمین نے ملائکہ کوں خلق کیتے تے ہر فرشتے دی اپݨی اپݨی ڈیوٹی لاتی ہے۔ کوئی او فرشتہ ہے جیڑھا ہوا کوں چلیندے، کوئی او فرشتہ ہے جیڑھا ہوا دے مونڈھے تے بدل سوار کریندے، کوئی او فرشتہ ہے جیڑھا بدل نچوڑ تے مینہ وسیندے، کوئی او فرشتہ ہے جیڑھا کݨیاں ڳݨدا ٻیٹھے۔ ہوں فرشتے کوں آہدے، بس یار ہݨ ٻیا مینہ نہ وساویں، حکم اتنی ہا جتنا دھرتی تے مینہ آ ڳئے۔ سلامت رہو۔ سارے جواب ݙیسو۔ بسم اللہ۔ مل کے حیدری۔ رب العالمین، بسم اللہ، رب العالمین نے جتنے فرشتے بݨائے، ہر فرشتے دے ذمے کوئی نہ کوئی ڈیوٹی لاتی اس، کوئی نہ کوئی کم لاتے اس۔ رب العالمین نے میں کہ کوئی جے فرشتے جیڑھے عرش الہی کوں چئی ٻیٹھن، کوئی او فرشتہ ہے جیڑھا ہوا کوں چلیندے، کوئی او فرشتہ ہے جیڑھا بدل کوں گھن آندے، کوئی او فرشتہ ہے جیڑھا مینہ وسیندے، کوئی او فرشتہ ہے جیڑھا انسان دے ہتھیں دے لکیریں دے اتے آفیسر ہے، کوئی او فرشتہ ہے جیڑھا شکم مادر اچ ونڄ تے ٻال دی تصویر بݨیندے۔ اے میں عرض کرنا چاہ، میں ول اوں لفظ تے آ ڳیاں جتھوں ابتدا میں کیتی ہے کہ بشر ہکو جہے بشر ہن، لیکن شکلاں الگ الگ ہن۔ دنیا دے وچ رب العالمین نے 6 ارب بندہ پیدا کیتے، جیڑھا ہیں وقت کائنات وچ ودے تھیا، جیڑھے اوسن او ٻئے ہن، جیڑھے ٹر ڳن او ٻئے ہن، جیڑھے ہیں دنیا وچ ہݨ ودن۔ کتنی بندہ ہے؟ 6 ارب۔ تے 6 ارب بندے کوں اللہ نے شکل اپݨی اپݨی ݙتی ہے۔ یعنی کائنات وچ اللہ دی کاریگری تاں ݙیکھو، اللہ تعالیٰ نے کتنی فوٹو بݨائن؟ 6 ارب فوٹو تے شکل الگ الگ۔ بھائی جان دی شکل الگ، لالا تہاݙی الگ، بانی مجلس تساں جتنی ٻیٹھو، میں ہر کہیں دی شکل الگ۔ رب العالمین نے 6 ارب بندہ بݨائے، شکلاں الگ بݨائن۔ میں ݙیہداں کہ سݨݨ چاہندے وی ہیوے یا ایویں میں کنوں فضائل ٻیٹھے سݨدے وے۔ رب العالمین نے اپݨی کاریگری دے ݙوہائیں اصول دنیا کوں ݙکھائن۔ اگر 6 ارب بݨائس تاں شکلاں علیحدہ علیحدہ ہن، 14 بݨائن تاں ہکو جہے بݨا رکھے۔ کیا بات ہے۔ حیدری، مولا تہاکوں سلامت رکھے۔ ہتھ کہیں دا محتاج رکھے، میں نوکر سلامت رکھے۔ جی بسم اللہ۔ میں نوکر ہاں، اگر 14، بسم اللہ، وسدے رہو۔ اگر میں نوکر ہاں، اگر 14 بݨائنس تاں ہکو جہے بݨائنس۔ کریم رب فرمائے، میں ایں وی قادر ہاں، میں ایں وی قادر ہاں، میں ایں وی قادر ہاں، میں ایں وی قادر ہاں۔ حضور نے فرمائے، جبریل، توں میکوں اصلی شکل کیوں نہ ݙکھیندا؟ ہݨ پوری معراج کوں چند نکتے بند پیا کریندا۔ او آکھے سئیں، دھرتی تے میں اپݨی شکل ݙکھا ہی نہیں سڳدا۔ جبریل آہدے، میں دھرتی تے شکل نہیں ݙکھا سڳدا۔ میݙے آقا فرمائے، کیوں؟ او آہدے، تیری نبوت دی قسم ہے، ساری دھرتی چھوٹی ہے، میں جبریل زمین کنوں وݙا واں۔ میں معراج تہاکوں سݨاوݨا چاہندا، لیکن اوندی بنیاد سئیں سݨیندا پیاں کہ یعنی حضرت جبریل امین اگر اصلی شکل وچ دھرتی تے آوے تاں دھرتی چھوٹی ہے۔ ہݨ او بندہ تاں چپ کر سڳدے جیڑھا ایہو کجھ سوچی ٻیٹھے جو زمین بکھر کنوں شروع تھیندی پئی تے رحیم یار ریاست مکدی پئی ہے۔ او نہیں، کائنات کتنی کھلی ہے، اے جتنی وݙی دنیا ہی ہے، جبریل ہیں ساری دنیا کنوں وݙا ہے۔ اے آوے تاں نہیں ٻہہ سڳدا۔ حضور فرمائے، ولا بندہ تیکوں ݙیکھ تاں نہیں سڳدا، اگر توں دھرتی توں وݙا ہیں۔ او آکھے، سئیں تیری نبوت دی قسم ہے، اللہ ہک کائنات نہیں بݨائی، اے دھرتی ہک کائنات ہے۔ ایندے بعد اللہ نے ہک ٻئی کائنات بݨائی ہے، ولا ٻئی بݨائی ہے، ولا ٻئی بݨائی ہے، ولا ٻئی بݨائی ہے، ولا ٻئی بݨائی ہے۔ حضور فرمائے، کتنی کائنات ہن؟ او آہدے، 18000 کائنات ہن۔ ہک کائنات اے ہے، ݙوجھی ہے، تریجھی ہے، ایویں 1000 کائنات، 2000، ترائے، چار، جینکوں 18000 عالمین آہدن، 18000 کائنات ہن۔ ہک کائنات ٻئی کائنات توں وݙی ہے، ٻئی ٻئی توں وݙی ہے، ٻئی ٻئی توں وݙی ہے۔ اے جملے ہوندے تاں ہولے جیڑھے کھلا وقت ہووے، لیکن گھٹے ہوئے ٹائم the اے جملہ نہیں۔ مگر میں آہدا فراخ دل چہرے میݙے سامݨے ٻیٹھن، جملہ پڑھدا ہاں۔ چھیویں سرکار پاک توں پچھا ڳئے، سئیں، ہک کائنات کنوں ݙوجھی کتنی وݙی ہے؟ ݙوجھی کنوں تریجھی کائنات کتنی وݙی ہے؟ تریجھی کنوں چوتھی کائنات کتنی وݙی ہے؟ مولا فرمایا، آپ سوچیں، پہلی کائنات جیڑھی اللہ بندے کوں عطا کریندے، او ماں دا شکم ہے۔ پہلی کائنات جیڑھی اللہ نے عطا کیتی ہے ٻال کوں، او ہے شکم مادر۔ آواز آندی ہے، جݙاں شکم مادر توں اللہ ایں کائنات اچ ٻال کوں بھیڄیندے، ٻال شکم مادر اچ مایوس تھیندے، اتنی کھلی ڈلی کائنات اچ کھڑا ہم، پتہ ہے اللہ اڳوں جیڑھی کائنات ݙیندا پئے، او چھوٹی تاں نہ ہوسے دنیا۔ کریم امام نے فرمائے، اوں دنیا کنوں ایں دنیا تے آندے ہوئے ݙردے جو متاں نکی کائنات اچ ویندا پیا ہوواں، اتنی ݙردے جو روندے امدا جو اللہ ڄاݨے کیݙے ویندا پیاں، روندے امدا جو اللہ ڄاݨے کیݙے ویندا پیاں، روندے امدا جو اللہ ڄاݨے کیݙے ویندا پیاں۔ اگر سمجھی ٻیٹھو تاں لفظ آکھاں چا، میݙے آقا فرمائے، ایں کائنات توں ٻال ایں ݙوجھی کائنات اچ آندے۔ میݙے آقا فرمائے، سمجھ ڳئیں؟ اے پہلی کائنات ہے، اے ݙوجھی کائنات ہے۔ جیویں اے کائنات ایں کائنات توں وݙی ہے، تریجھی کائنات ہیں کائنات توں اتنی وݙی ہے۔ بھائی جان، حیدری، سلامت رہو، وسدے رہو۔ ہݨ سمجھ ڳئے ہو نا؟ شکم مادر توں جیویں دنیا وݙی ہے، دنیا توں ݙوجھی کائنات اتنی وݙی ہے، تریجھی اوں کنوں وݙی ہے۔ ہݨ ول سݨو، جبریل آہدے سئیں میں دھرتی توں وݙا واں۔ حضور فرمائے، تیکوں ݙیکھݨا ہووے تاں۔ او آکھے سئیں، اللہ 18000 کائناتاں بݨائن، انہیں 18000 کائنات وچ ہک کائنات ہے جیندا ناں ہے سدرہ۔ کیندا ناں ہے؟ سدرہ تے اگر کوئی آ ونڄے تاں اتھ اپݨی شکل ݙکھا سڳدا۔ زمین تے میں نہیں ݙکھا سڳدا، جو زمین تے ٻہاں تاں زمین کنوں وݙا واں۔ سدرہ۔ ذرا ایں سدرہ دی کائنات دے بارے ہک تشریح ݙساں چا۔ حضور فرمائے، او سدرہ والی کائنات جبریلا کتنی وݙی ہے، کتنی وݙی ہے۔ سرائیکی رنگ جملہ بھیجیندا پیاں۔ او آکھے سئیں، جیویں دھرتی تے کروڑاں بندے ودن تے کہیں کوں سوڑ کائنی، سدرہ والی کائنات تے میں جیہے کروڑاں فرشتے ودن، پر کوئی ایں نہیں آہدا جو پراں تھی ٻہہ، میں تاں سوڑا تھیا ٻیٹھاں۔ ہݨ آپ اندازہ کر۔ حیدری، رب العالمین دی کائنات دا ذرا اندازہ کرو کہ سارے جواب ݙیسو۔ اے کوئی عالمین چھوٹی شے ہووے ہا تاں اللہ فخر ہی نہ کرے ہا۔ قرآن اچ اللہ پہلا فخر ایہو کیتے کہ الحمدللہ رب العالمین دا رب ہے۔ عالمین کوئی اتنی وݙی شے ہے جو اللہ ہی فخر ٻیٹھا کریندے۔ او آکھے سئیں سدرہ تے مجلس دے ݙو حصے ہن، چونکہ معراج دا تعلق ہے فرش عرش نال۔ مجلس کوں میں عرشی تے فرشی بݨا ݙتے۔ اے جملے تہاݙے ذہن وچ ٻہہ ڳئے سئیں؟ بھائی جان، جملے میں 11 منٹ تھی ڳئے، 12 منٹ ہݨ تھی ڳئے۔ وقت ہا، ڳالھ ہئی تھی ڳئی، وقت گزردا رہ ڳئے۔ رجب دا چن چڑھے تے 27 دی رات آئی ہے۔ کریم رب نے کرسی الوہیت توں ندا بلند کیتی، عرش اولیٰ تے جبریل، جی رب جلیل۔ آواز آندی ہے، زاویہ عبادت چھوڑ، تسبیح تقدیس کوں موقوف کر، مکے دے شہر ہاشمی محلے عبدالمناف دی ڳلی اچ لڳا ونڄ۔ میݙا حبیب اپݨے گھر ستا پئی، اونکوں رات رات اسمانے آلے پاسے گھن آ، اونکوں ونڄ آکھ رب پیا آہدی جݙاں دا دھرتی تے بھیڄے می اصلی وطن کوں بھلا چھوڑائی۔ واہ واہ۔ حیدری، سلامت رہو بھائی۔ چلو، ایں پاسوں نعرہ آ ڳیا سہی۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ زوردار آکھو، نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ رسالت۔ بالخصوص آل محمد بالا دے بلند صلوات۔ بڑی مہربانی۔ ونڄ میݙے حبیب کوں سݙ آ۔ صحیح ہوݨی، ٹھیک فرمیندے پئے بھائی ہوݨی، جو ایویں سمجھو جو تساں آخری پڑھدے ہو، ایویں سمجھو۔ میں ہݨ ایویں سمجھی کھڑا سئیں۔ تے ولا ہݨ اگر کوئی بندہ ٻاہر ونڄے نا، ہیں کوں جندرا مار ݙیو۔ اچھا، بھائی ہوݨی پڑھدے پئے، تہاݙے ہوندے کوئی۔ جیڑھے ٻہہ ڳئے، ٻہہ ڳئے۔ چلو، ٻہہ ڳئے تاں ٻہہ ڳئے۔ اچھا، ہاں، بے شک۔ کیا بات ہے۔ شکر گزار ہاں، چونکہ جیویں والد محترم کوں، بابے ہوراں کوں اے دھرتی پیار، محبت اور خلوص نال سݨدی ہے، اوہو خلوص میکوں ایں زمین تے ملدے۔ ایں دھرتی تے اوہو خلوص میکوں ملدے۔ میں گزارش کھڑا کریندا، کیا آکھدا کھڑا ہم، بس جبریل پڄ ڳئے۔ جبریل پہنچ ڳئے۔ ہݨ ستے ہوئے بندے کوں جڳاوݨا ہے۔ حضور ستے پن۔ ستے ہوئے بندے کوں ہکے رنگ اچ نہیں جڳیدا۔ اونکوں اوندے رتبے مطابق جڳیدے۔ پیو ستا پئے تے پتر جڳاوے انداز ٻیا ہے، پتر کوں پیو جڳاوے انداز ٻیا ہے، زمیندار کوں اساں راہک آہدے ہیں۔ راہک مزیرا جڳاوے انداز ٻیا ہے، مزیرے کوں پیر کوں مرید، مرید کوں پیر، سردار کوں رعایا، رعایا کوں سردار جڳاوے انداز ٻیا ہے۔ سݨسو، یعنی کہ مختلف انداز ہے۔ چلو ݙساں چا یار۔ پتر ستا پئے تاں پیو اونکوں ہلاوا ݙیوے۔ اٹھی۔ اٹھی ہو جا تاں چاچا رعایت کر ڳئی۔ اٹھی ہو نامرادا۔ یعنی پیو پتر کوں آکھ سڳدے، اٹھی۔ کت تے کت سجھ چڑھ ڳئے۔ نیستی کھنڈائی پئے۔ اٹھی۔ اے پیو کوں حق ہے جو پتر کوں ایویں اٹھا سڳدے۔ خدا نخواستہ، اے جملہ میں تبلیغ دے رنگ وچ بھڄیندا پیاں، خدا نخواستہ کوئی بدبخت پتر ایویں ستے ہوئے پیو کوں جھٹکا ݙے تے آکھے، اٹھی، نیستی کھنڈائی پئیں۔ ایں بے ادبی اچ اگر پیو کوں جڳائس تے نماز پڑھݨ ڳئے، مسیت ہی بجے ݙیسے، مصلے ہی لعنت کرے۔ کیا بات ہے، سلامت رہو۔ حیدری۔ واہ واہ، مسجد دے محراب وچ آواز آسے، بے شرم، جݙاں پیو دا نہ ہے، اللہ دا کیویں بݨسے؟ جݙاں توں پیو دا نہ ہے، ستے ہوئے بندے کوں سائیں جڳاوݨ دا میں کہ انداز، بسم اللہ، مولا تہاکوں سلامت رکھے، میں نوکر ہاں سائیں، یہ رہا بسم اللہ، یعنی انداز جڳاوݨ دا کیڑھے رنگ اچ ہے؟ رتبے مطابق۔ ستا پئے بندہ، اونکوں اچے رتبے والے کوں احترام نال جڳیندے۔ ہݨ پیو کوں پتر کیویں جڳیسے؟ ایویں ہتھ رکھ تے نا، بابا، بابا جی، ابو، مہمان آئے کھڑن، بابا، اے رنگ ہے، پیار محبت نال۔ یعنی پیو بھاویں پتر کوں جھٹکا ہی ݙیوے، پتر نی، ایں رنگ ہے۔ ہݨ میں تہاکوں ݙساں جو جبریل آئے، حضور ستے پن، تہاکوں ہݨ پتہ لڳسے اللہ ساکوں نبی شیعہ سنی بھائیو کیجھا ݙتے۔ اے ایویں کھڑ تے سوچیس، جڳاواں کیویں؟ سڄوں ولدے، کھٻوں ولدے، اے ایویں آئے۔ چلو، ایں دھرتی سرائیکی وسیب دے ݙا دا ہک جملہ پڑھاں چا۔ محمد مصطفیٰ دے سراندوں آ کھڑے، ایں جھاکوں آہدوں نا مونڈھا، ایویں مونڈھے والے پاسے ہتھ گھن ڳئے، جو مونڈھے دے اتے ہتھ ٹچ کر تے ہلاوا ݙیواں چا ہلکا جا نورانی ہتھیں دے نال، تے نبی دی جاڳ تھیوے، ایویں ہتھ گھن تاں ڳئے، شیعہ سنی بھائیو، لیکن اے جرات نہیں تھئی کہ مدنی دے مونڈھے نال ہتھ ٹچ کرے، ہتھ نال گھن تے ولا ہتھ پچھی تے کر تے جبریل آپ کوں آپ آہدے، خبردار جبریل، ایندے مونڈھے کوں ہلاوے نہ ݙیویں، ایندے مونڈھے تیݙی خاطر نہیں بݨے، بتول دے پتریں دی خاطر بݨے۔ تہاݙی کیا بات۔ کچھی دی دھرتی کوں سلام ہے بھائی۔ حیدری۔ مولا تہاکوں سلامت رہے، وسدے، مولا سلامت رہے۔ کیا بات ہے۔ بسم اللہ۔ کچھی دی، بسم اللہ، دھرتی کیا میں نوکر ہاں۔ اچھا میں واللہ دا، ایندے مونڈھے تیری خاطر نہیں بݨے، بتول دے پتریں دی خاطر بݨے۔ مونڈھے دے اتے نس جرات تھی، ہتھ کوں اے سینے والے پاسے گھن ڳئے۔ آہدے ایں کوں نہ ہلاویں۔ چونکہ سینے دے اندر قرآن، سینے دے اتے حسین۔ سینے دے اندروں قرآن پلدے۔ کیویں جڳائس؟ پیریں والے پاسوں، پلنگ دے پیریں والے پاسوں، چارپائی دے پیریں والے پاسوں، ایویں ونڄ ٻیٹھے جبریل جیویں نمازی تشہد وچ ٻہندے۔ مدثر دی چادر قدمین توں ہٹائی اس۔ پیریں کنوں ایویں چادر ہٹائی اس تے قدمین مبارک ظاہر تھن۔ جبریل جڳایا کیویں؟ محمد مصطفیٰ دے پیریں دے تلیے نال جبریل امین نے جڳاوݨ دی غرض نال اپݨے کافوری رخسار مسلین۔ واہ واہ، کیا بات ہے، سلامت رہو۔ مل کے حیدری محمد مصطفیٰ دے، بسم اللہ، قدم مبارک دے نال، میں نوکر ہاں، قدم مبارک دے نال سائیں، بسم اللہ، قدم مبارک دے نال، میں واللہ دا، محمد مصطفیٰ دے پیریں دے نال کافوری رخسار مسلین، نور نے نور دی گرمی محسوس کیتی ہے۔ پیغمبر اسلام دی اکھ کھلی ہے، میرے آقا پچھے، جبریل بھائی کیویں آیا ٻیٹھیں؟ ہتھ ٻدھ تے آہدے، علی الاعلی یقرأ علیک السلام، علی العظیم سلام ݙیندا پئے تے سوہݨا رب پیا آہدی جو ہک چکر عرش دا لا ونڄ، عرشی مخلوق ݙیکھݨ چاہندی ہے جو میݙا حبیب سوہݨا کیویں ہے۔ کیا بات ہے۔ عرشی مخلوق، حیدری، عرشی مخلوق، بسم اللہ، سلامت۔ عرشی مخلوق ݙیکھݨ چاہندی ہے، عرشی مخلوق ݙیکھݨ چاہندی ہے۔ بسم اللہ۔ توں عرش دا چکر لا ونڄ، اپݨے اصلی وطن کوں تھی ونڄ۔ عالم جبروت و لاہوت و ملکوت دے سردار ݙیکھن جو جیندے میں قصیدے پڑھدا، او سوہݨا کتنا ہے۔ آواز آندی ہے، پندھ جو لمبا ہے جبریل، سواری گھن آئیں؟ ہاں سائیں۔ کیا؟ براق۔ برق آہدن بجلی کوں، براق آہدن بجلیاں کوں، بجلیاں، بجلیاں۔ ہاں، چلو، سوہݨا ترجمہ سرائیکی چ آ ڳئے، جو ڈھیر ساریاں بجلیاں گھن آیا۔ اوں جو بجلیاں بھیڄے نے ہی لت رکھ تے چڑھ ٻیٹھے۔ کوئی تاں ایگریمنٹ تھیا ہوسے محب تے محبوب دا۔ ہاں، کوئی تاں نہ تخت بھیڄس، نہ بدل دا ٹکڑا، نہ قالین، بستر سمیت ہی تاں ونڄ سڳدا ہا۔ لیکن آواز آندی ہے بجلی تے چڑھ تے آ، جو کل کوں کوئی آکھے جو سائیں محمد میں جے ہا تاں تیݙے نوکر ہی آکھن او بجلی تے ڳیا ہا، پیو دیں تے توں ہی بجلی دی تار کوں ہتھ لا۔ کیا بات۔ کیا سمجھ ڳیا ہوں تاں ہتھ بلند ہے۔ حیدری، ہر ہتھ بلند ہے بھائی۔ سلامت رہو۔ آواز آندی ہے بجلیاں تے، بسم اللہ، بجلیاں تے چڑھ تے آ، بجلیاں تے، بجلیاں تے چڑھ تے آ، بجلیاں تے۔ یار جیویں سݨدے ٻیٹھو نا، روح تاں آہدے ݙینہہ ابھار ݙیویجے۔ کیوں جو ݙینہہ لہائی تاں اونویں ٻیٹھو نا سائیں، باقی تاں ݙینہہ ابھرݨ والی ڳالھ ہے نا۔ بس اے سفر روانہ، محمد مصطفیٰ جبریل امین ایویں نال ویندے پن۔ ایویں مونڈھے نال مونڈھا ملا تے جبریل ایویں ویندا پئے، جیویں نویں بندے کوں آکھوں نا اساں، اے بیہل دا علاقہ تے اے بکھر تے اے دریا خان دی فلانی جائے، اے جبریل امین اپݨے ذہن مطابق اے، ایویں اے آہدا ڳئے سئیں، اے پہلا آسمان ہے، اے ݙوجھا ہے، اے تریجھا ہے، اے چوتھا ہے۔ تساں ہر ویلے امتحان گھندے وے چٹے ݙینہہ دا، ہݨ ݙینہہ تے رات دا اے مشترکہ ٹائم ہے، تہاݙا امتحان ہے جو میݙی ڳالھ ذہن وچ رکھی ٻیٹھے وے یا کائنی وے رکھے ٻیٹھے، مطلب ذہن وچ ہے یا کائنا۔ اے ݙوجھا آسمان ہے سئیں، اے تریجھا ہے، اے بیت معمور ہے، اے چوتھا آسمان ہے، اے پنجواں ہے، اے چھیواں ہے، اے ستواں ہے، اے ریاض مشیت ہے، اعلیٰ علیین دی وستی ہے، اے بحر نور ہے، اے دریائے خشوع ہے، اے ریاض مشیت ہے، ملأ اعلیٰ دا علاقہ ہے، اے اعلیٰ علیین دی وستی ہے۔ گزردا ڳئے تے آکھے سئیں اے سدرہ ہے، سدرہ آکھ تے وجھے محمد دا ہتھ ایندے مونڈھے تے آئے۔ آواز آندی ہے، جبریلا اڳاں کیوں پیا ویندیں؟ سدرہ ہے تاں رک ونڄ، میݙا ادھار بچا ویندیں۔ کیا بات ہے، سلامت ہو۔ مل کے حیدری۔ واہ واہ، سلامت رہو۔ اے بات ہے، بسم اللہ۔ اے ول میں ہی ہݨ رحیم یار تے من تے ویساں جو پڑھوایا ہیوے تے ولا سݨیا ہیوے تے ذہن اچ مجلس ٻلہائی وی ہیوے۔ کجھ ایجھے جملے بھائی جان ہوندن جتھوں پتہ لڳدے کہ مجلس سݨیدی جو پئی ہے، سٹور ہی تھیندی پئی ہے، میموری کارڈ اچ کھڑدی ویندی ہے یا ڈیلیٹ تاں تازی تھی ویندی تھیندی۔ ہاں، ہک ملنگ ڈیرے غازی خان دا ہکی کیسٹ چا تے امدا تے پورا جلسہ بھریندا۔ ہاں، قائم والے دا۔ فوت تھی ڳئے نا، تہاݙے علاقے دا۔ ارشاد حسین کھوسہ ہوندا نا، ہکی کیسٹ ایݙوں بھریا ٻیٹھا ولا، میں پڑھ تے ڳیاں تے پیر ربانی شاہ صاحب آ ڳئے تاں ہوں کوں ٻیٹھے بھرے، اتوں ٻیا آ ڳئے تاں ہوں کوں ٻیٹھے بھرے، اتوں ٻیا آ ڳئے۔ یعنی آخری ذاکر کوں چا تے ویندا ہا۔ او آخری ذاکر چا تے ویندا ہا، تے چلو کوئی ڳالھ نہیں، جو ہوں وانگوں سݨو تاں آخری ذاکر تاں چائی ونڄو نا۔ ہاں، اگر ہوں وانگوں سݨو تاں ایکوں میں پیا ݙیہداں جو اوں ویلے اوں کیسٹاں ہوندا، ہݨ میموری کارڈ آ ڳئے۔ جملہ میں آکھدا کھڑاں، اے آواز آندی ہے، رک ونڄ۔ اگر اے سدرہ ہے تاں میݙا ادھار لہا۔ جبریل آہدے سئیں کیڑھا؟ ہݨ میں ہی آہداں کیڑھا؟ کیڑھا بھائی؟ میکوں اپݨی اصلی شکل، قد و قامت، اصلی شکل و صورت ݙکھا۔ اے اوہا سدرہ ہے؟ او آکھے جی ہا سئیں، سدرہ اوہا ہے۔ میݙے آقا فرمائے سدرہ اوہا ہے تاں حکم ہی اوہو ہے۔ سید احمد نے القطرہ دے وچ حدیث لکھی ہے، جس دا مفہوم تہاکوں سرائیکی بیان کھڑا کرینداں۔ حضور دے سامݨے نورانی وجود اطہر کوں جبریل امین پھیلائے، محمد مصطفیٰ نے نگاہ نبوت دی ترکڑی اچ تول تے دھرتی تے ول تے صحابہ کوں ݙسے۔ میݙے آقا فرمائے جبریل واقعی سچا ہا، دھرتی توں وݙا ہے۔ سدرہ تے میں اوندی شکل ݙیکھ آیاں، دھرتی توں وݙا ہے۔ انہیں پچھے سئیں دھرتی کنوں وݙا ہے، اوندے خد و خال کیا ہن؟ اوندے خد و خال۔ حضور فرمایا اوندا 600 پر ہے۔ کتنی پر ہن سائیں؟ 300 ایݙوں، 300 ایݙوں۔ 600 پریں دی طاقت کیا ہوسے ݙساں چا؟ 600 اوندا پر ہے، 600۔ تے دھرتی تے آندے ݙو پراں نال۔ دھرتی تے آندے ݙو پراں نال۔ ہݨ ݙو پریں دی طاقت سمجھ آوے تے 600 پر تاں ہر بندہ ہی سمجھ ویسے نا۔ ݙو پریں دی طاقت جیڑھی ہے، میں تہاکوں یاد ݙیوینداں، تہاݙے سینے پہلے توں محفوظ کھڑی ہے۔ حضرت یوسف علیہ السلام کوں بھراویں جݙاں کھوہ اچ دھکا ݙتے، اللہ سائیں ہوں ویلے آکھے، جبریل، دھرتی تے ونڄ، میݙے نبی کوں اوندے بھراویں دشمنی دی بنیاد اچ کھوہ اچ سٹے۔ تکھا ونڄیں۔ میں عرش کولوں ٻہہ تے ݙیہدا ٻیٹھاں، میں تاں ہر جاہ تے حاضر ناظر ہاں۔ اے ستویں اٹ کراس نہ کرے۔ اگر اٹھویں، نویں، ݙاہویں اٹ تے روک گھدوئی، میݙا نبی بچ ویسے، تیݙا تاج لہا گھنساں۔ کیا بات ہے۔ مل کے حیدری۔ بھائی جان، کجھ شیعہ دوست ٻولیندے ٻیٹھن، کجھ چپ کیتی ٻیٹھن، کجھ سنی بھرا ٻولیندے ٻیٹھن، کجھ چپ کیتی ٻیٹھن کہ شرافت عباس راقد منبر حسین تے کھڑ تے کیا ڳالھ کیتی ہے۔ جبریل امین کوں اللہ ایویں کیوں آکھے جو تاج لہا گھنسائیں، تاج لہا گھنسائیں؟ بھائی، اللہ کنوں کوئی وݙی عدالت کائنی، اللہ کنوں کوئی ٻیا وݙا حاکم کائنی۔ او اپݨی تے آ ونڄے تاں اپݨے حبیب کوں آہدے، اعلان نہ کیتوئی تاں فما بلغت رسالتہ۔ ہائے، ہائے، ہائے۔ جیڑھا سمجھی ٻیٹھے اوندا ہتھ بلند ہے، جیڑھا سمجھی ٻیٹھے بھائی۔ حیدری! اوں کنوں کوئی وݙی طاقت ہے سائیں؟ کیا بات۔ مست قلندر۔ علی ہے۔ کیا مست قلندر۔ حسنین کا بابا۔ علی ہے۔ زہرا کا شوہر۔ علی ہے۔ کعبے کا گوہر۔ شیعوں کا مولا۔ علی ہے۔ سنیوں کا مولا۔ علی ہے۔ کیا مست قلندر۔ بسم اللہ۔ یعنی ستویں اٹ تے سائیں حضرت یوسف علیہ السلام کوں روکیس۔ اڄاں تاں وقت ہویا تاں ٻئی تشریح ݙساں۔ بزرگ شیعہ تے سنی ایویں پڑھدے تے ایویں لکھ ڳئے، نہ اللہ ملک ݙیسے، نہ موضع، نہ براعظم، نہ یونین کونسل، نہ ضلع، نہ تحصیل، نہ وستی۔ بلکہ نال ایں وی پڑھ چھوڑیندے ہن جو دنیا دے ہر کھوہ دا چکر ہی لاتے سے۔ ایتھی کائنی، ایتھی کائنی، ایتھی کائنی، یار کتھے، ایتھی کائنی، جتنی وی ایندی تکھائی ݙیکھو ݙو پرے نال۔ دنیا دے کھوہیں دا چکر ہی لاتے سے، ولا ای روکیا ستویں سیل تے سے۔ پر کتنے ہن؟ ݙو۔ تے اوویں پر ہن کتنی؟ کتنی وݙی طاقت ہوسے۔ اول، اگر مجلس دا مفہوم تہاݙے ذہن وچ ٻہہ ڳئے تاں ہݨ شرافت عباس پڑھݨ تے مجبور تھی ڳئے۔ ہک ݙینہہ عرش الہی نال 600 پرے نال ونڄ کھڑے۔ ہتھ ٻدھ کے آہدے، میݙا اللہ، میݙا ہک سوال ہے۔ 600 پرے نال کیا آہدے، میݙا ہک سوال ہے۔ کیا میں منگݨ آیا کھڑاں، کیا اجازت کہیں جیڑھی عرش دے اتے جنت والی حکومت تیں حسین کوں عطا کیتی ہے، ہک کونے توں گھن تے ٻئے کونے تئیں چکر لاوݨ چاہنداں۔ کیا بات ہے۔ بسم اللہ۔ مل کے حیدری۔ کچھ مجمعے ایجھے وی ہوندن جیڑھے پڑھݨ تے مجبور کر ݙیندن۔ اے ایویں جیویں تساں مجبور کر ݙتے۔ آواز آندی ہے، میکوں اجازت ݙے، جیڑھی سلطنت عرش تے حسین کوں تیں عطا کیتی ہے، بہشت دی جاگیر، ہک کونے کنوں ٻئے کونے تائیں۔ کریم رب فرمائے، کتنا حصہ پھرݨ چاہندیں؟ کتواں حصہ؟ سائیں، منڈھ کنوں پاند تائیں۔ کریم رب فرمائے، کیڑھی طاقت نال؟ کیڑھی طاقت نال؟ ݙو پر ذہن اچ ہن نا؟ او آکھے سائیں، 600 پرے نال۔ توحید دی آواز ہے، صرف 600 پرے نال۔ جیڑھے سمجھ ڳئے انہیں واسطے تاں اتھائیں مجلس مکمل ہے نا میݙی، اے جملہ اتھائیں مکمل تھی ڳئے نا سائیں۔ انہیں واسطے تاں بسم اللہ صرف۔ اچھا، ہیں ڳالھ کوں تساں تاں سمجھ ڳیو، آپاں ہی ٻجھ ڳیوں جو بھئی شاید 600 پر تھوڑے ہن، جبریل آپاں کوں ڈھیر سیاݨا ہے، متاں آکھو۔ ہاں، جبریل ہی پچھے توحید دا لہجہ سمجھے، او آکھے میں کوئی چھوٹے بادشاہ دے سامݨے کھڑنا، میں جیں کنوں منگساں، او کہیں ٻئے توں تھوڑا منگسے۔ ایں کر اگر 600 سئیاں تھوڑے ہن، 600 عارضی ݙے۔ میں جیڑھا چکر لا آوساں، ولا اپݨے واپس گھن گھنیں۔ 600 پر ہے نا، 600 ٻیا چلے، 1200 پر۔ آواز آندی، چلو اے گھن 1200 پر۔ کن فیکون دا مفہوم سمجھدے پئے ہو نا؟ آکھو، کریم رب جو چاہندے او تھی ویندے۔ اینکوں 1200 پر ملین، اݙیے۔ ہݨ اگر میں آکھاں جو بھئی اے 2 گھنٹے اݙیے، 3 گھنٹے، 10 گھنٹے، 7 گھنٹے، 2، 4، 8، 12، 18، 20 گھنٹے، اے چٹا کوڑ ہے۔ شیعہ ہی ٻیٹھے ہوئے، سنی ٻیٹھے ہوئے، اونویں تاں ہک بندہ ہی ٻیٹھا ہوئے تاں بندے کوں کوڑ نہیں مارݨا چاہیدا۔ لیکن شیعہ سنی دے مشترکہ مجمع، چونکہ وقت گھڑی گھڑیال اتھ چلدے جتھ سجھ ہوئے۔ اتھ وقت تے گھڑی گھڑیال، منٹ تے سیکنڈ والی ڳالھ تے قصہ کائنی۔ ہݨ کائنی جو صحیح، ولا میں کیویں پڑھاں جو کتنی اݙیے؟ بس ہݨ میں وقت کوں لفظیں دا لباس ݙیندا پیاں جو سویر والی نماز دے بعد اݙیے۔ میں وقت کوں لفظیں دا لباس ہی ݙیندا پیاں۔ سویر والی نماز دے بعد اݙیے تے اݙیے تے جتھ تھک ڳئے۔ آکھے تھوڑی جئی سہی نہ کڈھاں، اے ایویں ہک نور محل دے سامݨے، جنت دے نور محل دے سامݨے، اے 1200 پریں دی پھڑ پھڑاہٹ دے نال آ تے ٻیٹھے، سہی کڈھݨ دی غرض نال۔ تے جیڑھی اوں علاقے دی انچارج حور ہئی، اوں محسوس کیتے کہ کوئی نورانی شخصیت ہے، جیڑھی ٻہندی پئی ہے، جیڑھی ٻہندی پئی ہے۔ تساں سوچی ٻیٹھے، اونکوں کیوں پتہ لڳ ویسے؟ اے کبوتر اتھے چھوڑاں نا میں، کبوتر۔ کبوتر آہدے وے نا، اگر چھوڑوں اوندے چوکھے پر ہن، پورے مجمع اوندی پھڑ پھڑاہٹ سݨسے۔ تے جبریل دے تے 1200 پر، ایں محسوس کیتے۔ ہݨ ایں آکھے ونڄ تے ݙیکھاں تاں سہی۔ ایندا ہݨ محل والے پاسے کنڈ ہے، حضرت جبریل دی ایویں تھکا تے ایویں تھکا ٻیٹھے۔ اے حور او مین گیٹ کھولے۔ ایں حور دا ناں ہی لکھیا پئے، حور، ایں لوبا۔ لوبا حور نے ایویں دروازہ وݙا مین گیٹ کھولیے۔ جتنی احتیاط نال ہی وݙا دروازہ کھولو، کجھ نہ کجھ کھڑک تھیندے۔ ایویں جو ہلکا جیہا کھڑک تھئے نا، تھکے ہوئے جبریل مڑ تے دروازے والے پاسے جو ݙٹھے، ہک خوبصورت حور ظاہر تھئی ہے، جیندی پیشانی تے علی ولی اللہ دی مہر لڳی کھڑی۔ کیڑھا ہتھ ہے جیڑھا تلے ہوسے ولایت علی دا پروانہ۔ بسم اللہ۔ مل کے حیدری۔ واہ واہ، مولا تہاکوں سلامت ہے، مولا سلام۔ مل کے حیدری۔ بسم اللہ۔ حور دی پیشانی دے اتے علی ولی اللہ دی مہر لڳی کھڑی ہئی۔ جناب جبریل امین ایݙو ݙٹھے تے ایں اونݙو ݙٹھے۔ حضرت جبریل توں پہلے لوبا حور ٻولی ہے، بھائی جان، چنڳا بھلا پندھ کر رہی۔ اوں آکھیا، چنڳے بھلے دا کیا مقصد ہے؟ اوں آکھیا، تے تیرا کیا مقصد ہے؟ اوں آکھیا، میں تاں منڈھ کنوں پاند تئیں حسین دی حکومت ݙیکھݨ آیاں۔ ہیں بی بی، توں اتھاؤں دی رہائشݨ ہیں؟ اوں آکھیا، میں علاقے دی انچارج ہاں۔ اوں آکھیا، اگر ایں علاقے دی انچارج ہیں تاں خدو خال ایندا حدود اربع توں ڄاݨدی؟ اوں آکھیا، سب کجھ اللہ میکوں ݙسیا ہویا ہے۔ اوں آکھیا، بی بی، ولا میݙی تھوڑی جہی امداد کر چا، میکوں ݙس ہاں، ہݨ تھک تے تھوڑی سہی ڳنڈھیندا پیاں۔ اگر اڳاں تے جو اݙاں، باقی میکوں کتنی محنت کرݨی پوسے جو حسین دی سلطنت دا آخری حصہ ݙیکھاں جیڑھا اللہ عطا کیتے۔ لو پاہور مسکرا تے آہدی اے، پچھاں تے ول ونڄ، جیڑھے ویلے دا اݙدا ودیں، اڄاں فضہ دی حکومت ہی نہ مکا سڳیا۔ کیا بات ہے۔ مل کے حیدری، مولا سلامت رہے نا تکو، سلامت رہو، مولا سلامت رہے، وسدے رہو۔ مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ ایندے 600 پر ہن۔ کتنے؟ 600 پر ہن۔ ایں عرش دے اتے۔ کیڑھے مقام تے؟ اے ہک موضع ہوندے نا، اے اتھوں شروع تھیندے تے اتھ مکدے ہک موضع۔ اے اتھوں آئے پیا سدرہ والے مقام تے۔ تے اوندی انتہا تے پہنچے نا، اتھائیں کھڑ ڳئے۔ جبریل اتھائیں کھڑ ڳئے۔ حضور بلند تھئے۔ میݙے مولا مڑ تے جو ݙٹھے کھڑ ڳئے۔ مولا فرمایا، وے آ یار، کیا ای؟ آ، میݙی سنگت کیوں پیا چھوڑیندیں؟ لفظ آکھاں سرائیکی دا، ہک لفظ جیڑھا ݙو معنی چ استعمال تھیندے۔ ایویں ہتھ ٻدھ تے آہدے سئیں، آواں تاں ہا پر پر سڑدین۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات ہے سئیں، سلامت رہو۔ او آکھے سئیں، آواں تاں ہا پر پر سڑدین۔ اپݨی منزل مک ڳئی ہے۔ توں ڄاݨ تے اڳلیاں منزلاں ڄاݨن۔ اڳلی منزل دے پاسے رسول معظم ٹریے۔ نعلین مبارک توں ہک آواز آئی ہے، یا رسول اللہ، میں عرصے دراز کوں تیݙے قدم ودی چمدی ہاں، تیݙے ہتھیں تے پتھر ٻول سڳدن، میں نہیں ٻول سڳدی۔ آواز آندی ہے، میݙی جتی توں ہی ٻول سڳدیں، میں ٻولݨ چاہندی ہاں۔ حضور فرمائے، ٻول۔ اوں آکھے، سئیں تیں نال نہ، جبریل نال۔ ہݨ تاں پندھ چنڳا بھلا کر آیوں۔ میݙے آقا فرمائے، جیویں زمین دیاں فضاواں میݙے ہتھ اچ ہن، ایویں عرش دی فضا وی میݙی حکومت دے تلوں ہے۔ چلو توں ڳالھ کر، تیݙا پیغام عرشی فضا پہنچا ݙیسے جبریل تائیں۔ جبریل آلے پاسے مڑ تے نبی دی جتی جیڑھی ڳالھ کیتی ہے، سݨاواں چا؟ جتی وچوں نعلین وچوں آواز آندی ہے، جبریل! جبریل آہدے، جی محمد دی جتی! ہائے، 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 ہائے۔ کیا بات ہے۔ سلامت رہو بھائی جان، سلامت رہو بھائی جان، سلامت رہو۔ مولا سلامت رکھے بھائی جان۔ بسم اللہ۔ آواز آندی، بسم اللہ، جبریل! جی محمد دی جتی۔ آواز آندی ہے، کتھ ہیں؟ او آکھے، سدرۃ المنتہیٰ تے۔ او آکھے، میں کیݙے پئی ویندی ہاں؟ او آکھے، پتہ ہے، ونڄیں تاں جے تائیں، پر میں کنوں بلند ہیں۔ ونڄیں تاں جے تائیں، پر میں توں بلند ہیں۔ پچھدی ہے، ہاں سئیں، میں کے تائیں ویساں؟ حضور فرمائے، جے تائیں میں ویساں۔ آواز آندی ہے، جبریل، آخر وجہ دا پتہ ہیوی؟ توں تلے تھی ڳئی تے میں اچی تھی ڳئی ہاں۔ او آکھے، تے توں چا ݙس۔ آواز آندی ہے، ویلھا یاد کر، زمین کنوں گھن تے پہلے آسمان تائیں توں محمد دے مونڈھے نال مونڈھا ملا تے برابر اݙیں، میں پیریں چ ہم۔ ݙوجھے آسمان تے توں مدنی دے برابر ہاویں، میں پیریں چ ہم۔ تریجھے آسمان تے تیں محمد دے مونڈھے نال مونڈھا ملا تے برابری نہیں چھوڑی، میں قدم نہیں چھوڑے۔ چوتھے، پنجویں، چھیویں، ستویں آسمان تائیں توں برابری کیتی ہئی، برابر اݙیں، میں قدمیں چ رہی ہاں۔ آخر آ ڳئی ہے منزل، توں تلے تھی ڳئی، میں اچی تھی ڳئی ہاں۔ توں برابر اݙیں، میں قدمیں چ ہم۔ جے تائیں جیندا رہیں، محمد دی امت کوں میݙی طرفوں سنیہا ݙیویں، ایندی برابری نہ کراہے۔ جیڑھا برابری کرے، او جھکا رہندے، اچا او ہوندے جیڑھا قدم نہ چھوڑے۔ کوئی تاں سمجھی ٻیٹھا ہوسے بھائی جان، میں کیا عرض کر ڳیا۔ مل کے حیدری، اوں گھر کوں بھا لڳی ہے جتھاں پیوݨ دا پاݨی نہ لبھدا ہا۔ مولا امام حسین دی شہادت دا ہݨ ٹائم نہیں رہیا بھائی۔ ہک لفظ بس، نیاز حسین، چونکہ فضائل پورا ہو ڳئے، 34، 35 منٹ دا، ویسے میری زندگی دا اصول نہیں، آخری مکاݨ اچ میں مصائب زیادہ پڑھدا، مگر دامن وقت جو وسعت ہے، چند لفظ سئیں منظور کرے۔ کوئی طولانی مصائب نہیں۔ میں آکھیا اوں گھر کوں بھا لڳی ہے۔ بھائی جان، جتھاں پیوݨ دا پاݨی نہ لبھدا ہا۔ میرے شیعہ سنی بھائیو، میں بھا تے پاݨی دا میں لفظ کیوں رلائے؟ دنیا دے کہیں گھر کوں خدا نہ خواستہ بھا لڳ ونڄے تاں ہمسائے پاݨی بھر آندن۔ ول سݨو، یعنی بھا لڳ ونڄے تاں اوندا واحد ذریعہ اونکوں پاݨی نال ٻجھایا ویندے۔ لیکن 11 دی رات اوں گھر کوں بھا لڳی ہے جتھاں پاݨی پیوݨ دا نہ ہا۔ میں اپݨی ریاست اچ اے جملہ کہیں مجلس تے پڑھیے، ہک ریاستی عزادار نے جملے دے جواب اچ جملہ آکھے۔ اوندا جملہ میں کنے امانت ہے، آکھو تاں تساکوں سݨاواں چا۔ انہیں فرمائے، امام حسین دا ذاکر ہیں ساݙے علاقے دا، جتھ جتھ پڑھیں میری طرفوں اے جملہ پڑھیں کہ پاݨی ہووے ہا تاں ٻجھاوݨ آلے کائنا ہن۔ تہاݙی بسم اللہ کوک ݙسیندی پئی ہے۔ بسم اللہ۔ میں نوکر ہاں سئیں۔ اچھا میں ول آہداں سئیں، مولا مکاݨ منظور فرماوے۔ طولانی مصائب تاں نہیں پڑھݨا، میں چند ہک لفظ گزارشات پیش کرݨے۔ پاݨی ہووے ہا، ٻجھاوݨ آلے کوئی نہ ہن۔ یا ایں آکھاں چا انہاں دے خیمیاں کوں بھا لڳی ہے، جنہاں دے کول خیمے دے علاوہ ٻئی کوئی شے بچی ہوئی کائنا ہئی۔ بھائی جان، خزینۃ البکاء دے حوالے نال ہک جملہ پڑھاں چا، ہو سڳدے مکاݨ اچ اضافہ تھی ونڄے۔ ہیں، اوں خیمے کوں بھا لڳی ہے، انہاں دے خیمے کوں بھا لڳی ہے، جنہاں دے 32 ٻال تریہہ دی وجہ توں موئے پئے ہن۔ کربلا دی تاریخ پڑھو نا سائیں، 72 شہید ہے، 72 وچوں 32 ایجھے ٻال ہن جنہیں کوں ماریا کہیں نہیں، تریہہ دی وجہ توں مر ڳئے۔ تریہہ دی وجہ توں مر ڳئے۔ جتھ 32 ٻال، بسم اللہ، جتھ 32 ٻال تریہہ دی وجہ توں موئے پئے ہن۔ حمید ابن مسلم روایت کریندے، او آہدے کربلا دے ݙراکلے جنگل اچ جݙاں خیام کوں اڳ لڳی ہے تے شعلے بلند تھئن، شعلے دی وجہ توں روشنی تھئی ہے۔ آہدے جلدے ہوئے خیمے دے وچوں اٹھدے ہوئے شعلے دی روشنی اچ میں ݙٹھے، کوئی مستور ہے جیڑھی کالے رنگ دے کپڑے پائی ودی ہے۔ آہدی ہے ٻلدے ہوئے خیمے اچ نو دفعہ ڳئی وی ہے تے نو دفعہ ولی وی ہے۔ اے آکھے میں غور کر تے ݙٹھے، جݙاں اے سیݨ ویندی ہئی تݙاں وی ایندے ہتھ خالی ہوندے ہن، جݙاں ولدی ہئی ول وی ایندے ہتھ خالی ہوندے ہن۔ او آکھے ایندی بے کسی مستور دی میں توں ݙٹھی نہیں ڳئی۔ میں آکھے ہے جیں قبیلے تے جیں خاندان دی ہے جو مستور، میں پچھاں تاں سہی، کوئی سونا رہ ڳئیس، کوئی چاندی رہ ڳئی ہے؟ آہدے جݙاں میں قریب آیاں، کوئی ایݙا رعب و جلال ہا ایں مخدومہ دے وچ کہ میں مجبوراً عمامہ لاتھے۔ عمامے لہاوݨ دے بعد حمید ابن مسلم نے اکھاں تے پٹی ٻدھی ہے، الٹے ہتھ ٻدھ تے آہدے، بی بی ہوسیں کہیں وݙے خاندان دی، تیݙا بار بار جلدے ہوئے خیمے اچ ونڄݨا ایں بات دی دلیل ہے، بی بی یا تاں سونا رہ ڳئی یا چاندی۔ بی بی ݙس ہاں، سونا ہی یا چاندی؟ سرائیکی ادب دا جملہ ہک آکھاں چا، سرائیکی دھرتی دا۔ بی بی رو تے آکھے، حمید اساں کنے سونا ہی ہا، چاندی ہئی پر لٹ پئے ڳئی ہے۔ کیا بات ہے، بی بی آہدی ہے، میں غریب کائنی، میں 18 بھرا، میں نوکر ہاں سائیں۔ لڳی ہے دیر بھائی جان، ہر پاسوں کوک بلند ہو ڳئی ہے۔ میݙی سیݨ میں پنداں انہاں کوں زواری کروا، جیڑھے تیݙے شام غریباں کوں سݨ، میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں۔ بھائی جان، میں جملہ اڳلا، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، میݙے کول سونا ہی ہئی، چاندی ہئی، مگر لٹ پئے ڳئی ہے۔ اے ݙاہویں دا ݙینہہ لتھے، پر ایندے لہݨ توں پہلے میں لٹی ڳئی ہاں۔ نہ ایں خیمے اچ سونا ہے، نہ ہے چاندی۔ اے ݙیکھ کے آہدے، بی بی عجیب ڳالھ ہے، جے تائیں جیندا رہساں، اے ڳالھ میکوں سمجھ اچ نہ آسے۔ اگر سونا تے چاندی نہیں، ول ایں پر خطر ماحول اچ ویندی کیوں ہے؟ آواز آندی ہے، حمید خوش قسمت ہیں جو اکھاں تے پٹی ہیوی، اکھ کھلی ہووے ہا تے ݙیکھیں ہا، میں ہکلی نہیں، میݙی کنڈ پچھوں نو بیوہ مستور ہن، انہاں تے لٹ پئے ڳئی ہے، انہاں دے 11 ٻال نہیں لبھدے۔ ہر بی بی میݙے برقعے دا دامن نپ کے کھڑی آہدی ہے، بی بی میکوں میݙا ٻچڑا نہیں لبھدا۔ اے رو تے آہدے، بی بی جݙاں سکیاں ماواں نال ہن، ول تیں توں کیوں پچھدین؟ بی بی آہدی ہے، جݙاں گھروں ٹری ہم میں بھائیوال بݨی ہم۔ میݙی سیݨ ایں ویلھے رات دے تیݙی شام غریباں کوں، یار اوہو ویلھا ہے جݙاں رو تے آہدی ہے، میݙا اللہ، زندگی دی پہلی نماز بغیر غلاف دے پئی پڑھدی ہاں۔ بھائی جان، میری مجلس مک ڳئی، مجلس میری تمام ہو گئی، میں جملہ مکمل ہی نہیں پڑھ سکدا۔ بس میں اتنی ہی مکاݨ، بسم اللہ، ایں ویلھے دی اتنی مکاݨ کافی ہے جو ہر پاسوں کوک بلند تھی ڳئی ہے۔ ول جملہ سݨسیں، آواز آندی ہے، بی بی، اگر ایں پر خطر ماحول اچ تیݙے ونڄݨ دا سبب اے ہے کہ تہاکوں کوئی اندیشہ ہے کہ کوئی ٻچہ رہ ڳیا ہوسے، تاں بی بی will make میکوں اجازت ݙیو، اڄ میں ایں جنگل اچ قسم چا تے وعدہ کرینداں، بی بی چاہے میݙا وجود جل وی ڳیا تاں کوئی ٻچہ ہویا تاں میں جیندا چا گھن آساں۔ بی بی جݙاں ایندا جذبہ ݙٹھے، میں آہداں اے حمید ہا تاں اے علی دی دھی ہئی۔ بی بی آہدی حمید کیا آکھائی؟ آواز نے بی بی تیݙی غربت دی قسم ہے، اڄ وعدہ کر تے ایں بھا اچ ویندا پیاں، کوئی ٻچہ ہویا تاں چا آساں۔ بی بی آہدی اپݨی سݨوائی ہک میݙی سݨ، اگر کوئی ٻال چا تے آیو ہیں تاں میں ہی وعدہ پئی کریندی آں، میں جتھ کھڑی آں اتھائیں جنت لکھ ݙیساں۔ جݙاں جنت دا ناں ایندا عمامہ دھرتی تے ڈھٹھے، منہ تے ماتم کر تے آہدے بی بی جلدی ݙسا، جنگل اچ جو جنت ونڈیندی ہیں، توں مباہلے آلی زہرا دی دھی ہیں۔ جنگل اچ جو جنت ونڈیندی ہیں، توں محمد دی نواسی ہیں۔ جنگل اچ جو جنت ونڈیندی ہیں، توں غازی دی بھیݨ ہیں۔ مولا، میݙا مولا، 1400 سال مولا سلامت رکھے۔ میݙا مولا، انہاں اکھاں کوں دنیا دے کہیں غم اچ نہ روا۔ نیاز حسین بھائی، کافی ٹائم رات ہو ڳئی ہے۔ میݙا مولا، شرف قبولیت عطا فرما۔ بانیان مجلس دی اے محنت اپݨی بارگاہ اقدس اچ شرف قبولیت کوں پہنچا۔ ایں پوری وستی دے مرحومین واسطے ایصال ثواب دی خاطر پاکیں دے پاک ذکر دی محفل کوں سجایا ڳئے۔ ذکر پاک دا ثواب پنجیں ٻارہیں تے چوݙہیں دی کچہری اچ پیش کریندے ہیں۔ ہدیتاً تحفتاً جو ثواب دے تحفے موصول ہوون، تیݙی بارگاہ اقدس اچ بھیجیندے ہیں۔ تیݙی ذات بابرکاتہ جو ثواب دے تحفے موصول ہوون، انہاں دے مرحومین دے نامہ اعمال درج فرما۔ میݙا مولا، جو پڑھے لکھے نوجوان بے روزگار ہن، امام زمانہ دی حکومت دا صدقہ برسر روزگار فرما۔ جو ٻچے امتحانی مراحل توں گزردے پن، باب علم دی عظمت دا صدقہ کامیابی اور کامرانی عطا فرما۔ سارے ݙینہہ دیاں منگیاں ہویاں دعاواں شرف قبولیت عطا فرما۔ بے اولاداں کوں اولاد نرینہ عطا فرما۔ مریضاں کوں صحت عطا فرما۔ ایں پاک مشن اچ جتنے دوستیں حصہ ملائے، میݙا مولا انہاں دے رزق مال اچ برکت عطا فرما۔ جی۔ ثناء اللہ چھینا صاحب، مولا انہاں دے رزق مال اچ برکت عطا فرماوے۔ حاضرین دعا، مومنین مومنات تشریف فرمائن، انہاں دے بزرگ جو دار فانی توں کوچ کر ڳئن، میݙا مولا مغفرت فرما۔ بانیان مجلس، معاونین مجلس، منتظمین مجلس دے گھراں تے رحمت دا نزول فرما۔ جواناں دی عمر دراز فرما۔ بزرگاں دا سایہ دیرگاہ سلامت رکھ۔ حج اور زواری دی توفیق عطا فرما۔ ایسے کم کروا جنہاں کماں وچ تیݙی پاک ذات راضی ہووے۔ زندگی دی پہلی، آخری اور اہم ترین دعا، کریم رب تیکوں اپݨی عزت و جلال دا واسطہ ہے، سرکار قائم آل محمد دا ظہور فرما۔ اللہم صل۔ میݙا مولا ابراہیم چھینا صاحب اور ݙوجھے مومن جنہاں دا ناں بھائی گھندے پن، انہاں دے رزق مال برکت عطا فرما۔ بند کر چھوڑ۔